ناظم صاحب ناست غلام منڈی کی درے مشمان دینا مشیوی دی دی جنوری فروری 11 سال 12 سال 9 سال یعنی دا وہ مشمانو تا ننہ لس کالا مخ کی تا ٹکی نوے لگی دے چی کنو مشمان تا ٹکی نوے لگی دے ما کور کی موجود ہو آغاز آپ کو کم آنے محفوظ کنو تا نوے لگی دے بیو مصر دی ناظم صاحب دی بیر تاون وقت دا غزے کی مو درے کمپین ہو کو ہرے میں آسے 1900 1800 مشمار کا پورا ٹکے والا گوارے اکی ڈیر خلا کی کاریاں گوارے نہ لگا والے خوشی مشمار کا لگا ہمیں شمیا آگئی ویکسینیشن ہو پر دوسیس کاری کان سی جنم مہینو فرگری کاس کی مشہر مخی کو دورا پر کرے آگا وہ دن پر ختم شہر ٹیٹ نس اس مصر رمان دے ٹیٹ نس آگا بیماری دے جی کرا مور ڈیلیو نے کی گی مشروم پیدا کی گی آگا ٹائم کے مور تن لے گی مشروم تن لے گی مور تن لے ٹیکر لے گی دے لیے دا دوڑا بے خوز مجھے ٹیٹ نس کے کمال دا ویکسین ہم دے دے کے کڑو تا دا ریکویسٹ ہے جکتا دا ویڈیو ہی دا پارا کتا سو پل فیملی بھی یار دوس بھی دا سی زیتا یاستا ہوئی چاہ خرا فریم بھی اگر آس یہ دلو طریقہ سدائی گلو زائی چاہی نو اے بلیڈ استعمال ہے کم اس کو دو رہے فضل پکار دے کے دی بیماری نے مبش کی دیشی ہیپاٹائٹس بی ویکسین شروع کری دی برد مانی مول لگو اور اگر نے روا درے روزا ہر مشروع تا لگی گی دا 2008 نشو رشی ویدی چکو مشروعان مشروع پروگرام کی رسی ایک سال پورے آگئی تا ملے لگو بل یو جلسیم دے ہپ نمائی دا ہم لگو نیموکوکل ڈیزیز دا جنا دا ویکسین پر مخ کی خلق کو مشروعانو تا تلسیمی مالی مریضانو تا کرسی گی رو وہ دا ہر مشروع تا پروگرام کی فری لگی خسرہ دے کے کرونا خطرناک بیماری دا ورن توخ کی مشروع مر شاید ہے تو مولا نظیم سے آقا ایلیس جبیو مو ریزسٹر کے ورے داگا ان کاریان نور مشروعان میں سینیٹ تھی داگا بچے نو ایک سینیٹ دا پلا لے لیو چیزی تا کی کینا لگا ورن آقا جز مر شاید ہے خسنی نا بجے دور کے دا بیماریاں نے دے ایک سین کو وجہ پوری دنیا ختم کری حکومت قسمتی سرا پوری ہو سرا موجودہ دا اسرا موسرا موجودہ دا ہیپاٹائٹس موسرا موجودہ خطرناک موسر موجود دی کرک والا مشیمان و سم داخل دی ریڈرین اسپتال خطرناک دو بچ بلے کے دانا کی گی مشیمان بلے کے دانا وشی سائے بلکل بند شی بس مشیم دو بیا مرے شی لے ٹرکیاس کنی ویا باغا مڑی دا غلط بی مریان ہے جو اس بکر سو یکن بنیدین خبر دا پولیو حوالے سے یو پانی ملکایا مطا سنو رکھنا